سلام علیکم. جمعه روچه به تاریخ 3 آبان ماه 1392 یک گروه به نام جیش العدل به هنگ مرزی کوهک سراوان حمله ای کو و ای جنگی تو که 14 مأمور هنگ مرزی کشک بودو و 40 نفر دیگه هم زخمی و ټپی بودن. چه یه حمله خونبارا رند دادستان زاهدان همه شپا تصمیم گرفت که 16 جوان بلوچ اعدام بکن و صبح شنبه دقیقا همه صبحی که پیش این شپا جنگ بود دگد اول وقت یه حکم اجرا بود تو 16 جوان که آیان هیچ ربطی به جیش العدل نیستد اعدام کنک بودن. دادستان زاهدان محمد مرزیه که پیسر هم بازی هنچین کاری کرتگی پیش چشی که هیچ سازمان و گروهی یک کارا به عهده بگیریته اعلامی کرد که ما در جواب و در مقابل به مثل گروهک های معاند نظام 16 نفر اعدام کتک که چه یه 16 نفر را یک مردمی همچایان مولوی سلمان میاییند که چابهاری مردمی و دینی وانگا بودتک و به گواهی تمامی مردمانی که آیش دیستک بی نهایت انسانی نیکی بودتک و به همین خاطر من حبیب الله سربازی به نمایندگی از کمپین فعالین بلوچ یک مردمی که مرحوم سلمان میایی سیادان نزدیکی مصاحبه کتک که شما دیمای مصاحبه پیش کنک بید. شما توضیح بدهید که سلمانش پرچه گفت شما اولا؟ سلمان گفتمی واسطه مسجد کی چوکا شیعانی کا دربارے صحابه ہمارے کو تا سلمان اعتراض کو تا کہ صحابه بعد میں وہ ہم بھی ہماری کو تا بھی تماش کو تا رندا ہمیں شورش بھی دا او چاوار تو کا سلمان رندا ہم کی گفتا بورتا بله سلمان مای طرف سے سلمان کی تعریف کی کبھی ہے خبری چیز نہ کو تا بھی کہ جرم ہے نبی تا سلمان. ها شما گوشت که شورش کجا شورش شما منظوره؟ شورش منظور احمد ابری بمبے رکھتے ہیں چاوار تو کا والی قیادت رکھے ہیں شیعه که شاشم رند پدا سلمان گرفته. سلمانش کجا منتقل کتا پرچه دستگیرش کتا بدم به کجایش منتقل کتا سلمان اول سر زاهدان دیگه زاهدان پدا تبید کتا خرم آباد یفتالی 4 ماه تقریبا خرم آباد دیگه. تاریخ دستگیریش ما یادن که اولین روزی که دستگیرش کتا چه تاریخی بوده؟ کمزا لوگا کی ورتگے تاریخی من یاد نہیں نا کچھ ماہ بولتے سال 94 بیتواری منظانا منانی دقیق یاد نہیں. هنوز تقریبا چند سال بیده چند ماه بیدین که زندان بوده؟ 2 سال و 4 ماه 2 سال 5 ماه میشه بیدی. وقتی که اعدامش کرد شمارش حال داد که مالتش اعدام بکنیم پیسر شما بیای اعدامش چوک که مثلا یه گناهی کتا جرم مارا ہے کہ حال لگا تھا ہمیں صوبہ کے اعدام کرنے اکشمبے صوبہ سلمان شفا ہمیں شفا تو کا سلمان شفینا ہنی مسئلہ ہنی مطلب خبر آئے یہ کی دگو ملا ملاقات کو تھا گپی کو تھا کہ سلمان ہمیں شفا تو کا اعدام کرنا شمبے صوبہ میدان کی حرکت کو تھا جس کو تھا تہران تہران پدا ما شتگے آواز انچو خرم آباد اودا شتیں آلیں گے مشی اعدام دیتا شری جسدی کو جی مشی جسد معلومے کو جی گشتے برے کلانتری ہے ماشتی ہما کلانتری ہے اودا جب خطا مشی کو بھائی شت اودا مگر شری مارا قبری دیکھداری قبری کو جی مشی قبرہ معلوم نہیں ما سجے شہر گشتا باقی حمزہ گشتلی ما مشی برے اصل قضیے زاہدان ہے چھ زاہدان ہے ما ہمشی زاہدان ہے ما نشتگی ہمیں پیمانا ہمارا قبر پیش داشت نہ جسد زند پیش داشت و نہ ہم خانوادے لوگن کے بے ملاقات کرے وسیعت نامے ہمارا یکی ہمارا حمودہ کو کہ وسیعتی کو تھا وسیعت نامی ہستے ماشی مدشت خانوادہ سوچ کو تھا وسیعت نامی ہنیس کنی. آیان گوشت که ما پرچی اعدام کتا شما رجی نگوشت که ما به یه جرما اعدام کتا؟ وہ ما اعدام کتا ایکون گروہ کا ہمیں عبدالمالک کا اور بھی تو ہمیں واسطہ نظام کو تھا ہمیں واسطہ اعلان کر ہمیں عبدالمالک گروہ اور بھی تو ماغو ما عبدالمالک کی نظانی عبدالمالک کدنے نہ ہمیں واسطہ اسی ما اعلان کر ماغو اسی لوگا بھی تھا تو افسان سنی نہیں بله چوکی رکھتے
چند دانه چوکی هستین سلمان میایی؟ تو چوکا مستری بچه کی 5 سالنی کستری یعنی که 3 سالنی. یه مدت که زندان بوده ملاقاتی داده گویی خانواده و چوکان خوردین؟ ملاقات 1 سال و 4 ماه خرم آباد بیتا یک رند ملاقات شده و ملاقات یک دیگه رواق نبوده یا آیان نیشته؟ مسیر دور بیتا یکی ادا چه بکر داودا ادا چه हमें यकीन अंदा मास्टर सही रोज ईद मारा बीता सही रोज आद मारा बीता वो हाजिर के संगीत बीता माशो नबी ते मादम नाम दाता प्यार की नजदीक प्यार एक समान गायदा नाम दाता इंतकाल की देती मैं नाम एक कसा उस पगना को तक साबी जाना बिस्तर वस्तु का नाम दाता तेरा नाम देन दाता करते वो गायदा दाता है شما سلمان که ملاقات کو زندان تو که هیچ چیزی نگوشته که من گناهکاریم یا بیگناهیم یا شی که من جرمش چیه گوشته هیچ چیز خبر نکته این موضوع؟ سلمان همه شفا که صوبه احسانی کنا همه شفا گوشی که من هرچی هستیم هیچ منای منصره نیستیم همه شفا بیسرا ملاقات ما شدگی ماغو سر چوچو گوشنا که تو آیا اور بیتگه ما हमारे माहौर इतना मरा चीज को देने कि माँ आवाज ये उसकी के माहौर में और माँ बेगुनाही की चीज़ آبری که شما رابطه که ملاقات و کوچ نزدیک ودان چی گوشته بارین؟ و شکنجه ایش کتا بوده یا مدت یا نکتا گیش؟ ये शिकंजा खुशी हमें तो इतना आता है हमारा हमसे नदानी दाते के बारी हमें तो बिस्ता बे शिकंजा होना है ना اگر شما را یک پیامی هستین که مردم یه خبر را بیش کنند مثلا ماری بگوشه آجا मैं पैसे कि माँ ये चौका जवानी का मेरा बड़ा कोशा एदाम करना एक मातानी आरज़ू हमेशा के मैं चौक जवान पर मैं वास्ता कार करना यक मैं वास्ता यक उम्मीदें बने थी यक मक्की बने थे हमने ये दूर लंगा शक्कर को मक्का कई शानी सहारा भी चला हमें यक की हफ्ते शानी बेकरा बेकंते यक दादरसी भी बीते या मक्के भी बीते निशानी चौकानी यानी कहे शन सरपरस्ती का ये कसानी चौकानी एक माथे के शफ्ताला ये उम्रे तुझे क्या ये शफ्ता सार उम्रे ये वक्त को मखलूट हाँ ये वक्त को मखलूट यानी ऐसा ये रक्त के यानी चौकान निशानी को कहे भी ऐसा कहे को मक्का कहे शन सरपरस्ती कहे शन परवरिश का कहे शन बासवाद का مولوی سلمان میایی دیگه براتی هم بوده که بگیرن تی زندانی بکنن تو آیا هم اذیت بکنن یا براتی جیتا پیسرا تسکا شده ہو یا براتی جیتا پیسرا تسکا شده ہماگو اور آئیے واسطہ ہمیں واسطہ جتنے شده دوسر اندر واسطہ کاغذ نوشتا انگو ہر وادی گوشتے اسی آئیے بیارے گوئی اور فکری کنے آئیے بیارے اسی فکری کنے یعنی گوشته کش که بله آو دوسر اندر نام نوشتا انگو آنگو داتنا کہ وہ یہ دیگنائی شما گفتا ہے بدبختی شوائل کنے اسی پوری پورے آئیے فکر کنے آئیے بیارے با آئیے کجا چکاری یعنی در واقع سلمان میاییش گفته به گروگان که آدگه براتی بیت حاضر ببی آو